السلام علیکم سنگت، میں تہاݙا بھرا محمد شاہد بھٹی سرائیکی، تہاݙے یوٹیوب چینل سرائیکی جوڳ دے رنگ۔ تے جیڑھا دوست ساݙے یوٹیوب چینل تے نواں ہے، او ساݙے یوٹیوب چینل سبسکرائب کرے تے بیل آئیکن آل پریس کرے، تاکہ اساں جیڑھی ویڈیو بݨاؤں تہاں تک آسانی نال پہنچ ونڄے۔ امید کرنا ویڈیو ݙیکھݨ والا دوست ٹھیک ٹھاک ہوسے، خیر خیریت نال ہوسے۔ اللہ پاک سلامت رکھے۔ اور دوستو، میں ہک ایویں عام جیہا بندہ ہاں، نویں نویں ویڈیو بݨینا تے مہربانی کیتا کرو، لائک کمنٹس کیتا کرو، اپݨی کمنٹ کیتا کرو، اپݨی قیمتی رائے ݙسیا کرو کہ ویڈیو صحیح بݨدی ہے یا غلط بݨدی ہے، ݙسایا کرو، ٹھیک ہے نا دوستو؟ تے یوٹیوب چینل کوں سبسکرائب کری کرو، اڳے تے لنک وی شیئر کرو، مہربانی ہوسے۔ تے ویڈیو سٹارٹ کریندوں۔ ویڈیو سٹارٹ کرݨ دا مقصد ہے یوٹیوب پر لائف سٹائل چلدے پئے، ویلا منڈا تھی ڳیا، ڄام حنیف، ڄام عمران، ملک رضوان۔ تاں تساں کیڑھے جیڑھے نا یوٹیوبر کوں زیادہ سپورٹ کریندو تاں او کمنٹ دے وچ ضرور ݙسیسو۔ تے میں تاں کریندا سپورٹ زیادہ تر ویلا منڈا تے ملک رضوان۔ اس توں بعد ڄام عمران وی ہے اور ڄام حنیف صاحب وی، انہاں نال رابطہ وی رہ ڳیا ڄام حنیف صاحب نال۔ تے ویڈیو اچھی بݨیندن او وی، لیکن زیادہ میں جیڑھے نا ویلے منڈے کوں ݙیہدا رہندا، محمد شہزاد بھائی کوں ݙیہدا رہندا تے رضوان بھائی کوں ݙیہدا رہندا۔ انہاں ویڈیو مطلب اچھا ہوندے، ماشاءاللہ انہاں دی شادی وی چلدی پئی ہے تے ویڈیو روزانہ میں کنے پڄ ویندی رہندی ہے۔ تے کل انہاں the function تھا کہ کل انہاں دی ویڈیو اپلوڈ تھی پئی کہ ہماری شادی پر کون کون سے لوگ آ رہے ہیں اور کتنے لوگ آ رہے ہیں۔ ہک ویڈیو اے اپلوڈ تھی پئی کل، اور پرسوں دی ویڈیو اپلوڈ تھی پئی کہ ہماری شادی کا سب سے پہلا بڑا فنکشن، شہزاد بھائی شادی دا جیڑھا وݙا فنکشن ہا، او ہا۔ تے ماشاءاللہ دوست احباب ہن، میں ویڈیو پوری ݙٹھم۔ تے اور تساں ݙیکھ گھنو، تے کمنٹ وی میں کریندا رہندا، اے تاں ݙکھیندا ویندا، کمنٹ وی کریندا رہندا، اس توں بعد لائک we کریندا رہندا، ہر ویڈیو ݙیہدا رہندا۔ اے ݙیکھ گھنو، یوٹیوب چینل جیڑھا سبسکرائب تھیا کھڑے، یا تساں کیڑھے یوٹیوب کوں یو کریندو، او وی ݙسیسو۔ میں ویلے منڈے کوں حق واسطے یو کریندا، زیادہ سپورٹ کریندا کہ ماشاءاللہ انہاں دی آواز وغیرہ اور ویڈیو انہاں دا بݨاوݨا ٻہوں اچھا ہوندے۔ ویڈیو ماشاءاللہ ٻہوں اچھی بݨیندن اور صفائی وغیرہ نال بݨیندے رہندے، ایڈیٹنگ انہاں دی ٻہوں اچھی ہوندی ہے۔ تے ڄام عمران بھائی دی وی ایڈیٹنگ وغیرہ سب کجھ اچھا ہوندے اور فنی ڄام عمران بھائی دا زیادہ ہوندے، ڄام عمران بھائی دا فنی زیادہ ہوندے۔ اور باقی تمام دوست میں ٹھیک ہوسن۔ باقی جیڑھا دوست سپورٹ وغیرہ جیڑھے کریندے او کمنٹ وچ ݙسے، اگر میں ویلے منڈے کوں سپورٹ کریندا تاں صحیح ہوسے تاں او وی ݙسیسو کہ صحیح سپورٹ کریندو۔ ویلا منڈا یار اچھا آدمی ہے اور ماشاءاللہ اچھی ویڈیو بݨیندن اور انہاں دی شادی چلدی پئی، ماشاءاللہ اللہ پاک انہاں سلامت رکھے، توڑ تے خوشیاں ݙیوے۔ تے شادی انہاں صحیح سلامت گزردی ویندی ہے۔ بس تھوڑی بہت پہلے پریشانی آئی، ویڈیو میں آندے رہ ڳئے، ہݨ تھوڑے مسئلہ حل تھی ڳئے نے۔ باقی ایں ویڈیو دے نال جو میکوں اجازت، خیر ہووے ہے۔